کیچ چنال، کیچ چنال، ہنی و سجے تربت و اے دمگانی کہ نام گرگ بی، درو کیچ گوشگ باں۔ بلے آئی ءِ مرکز بزاں ہمے کلات ءَ داں تربت شہر آئی ءِ مرکز ایں۔ و کر و کش درو کیچ آں۔ نی چنال میری ءَ بیتا، واجہ میری ءِ کلات دیما کہ پرچے انچو مردم کہ روا بیتگ و ظاہریں اے مردم ہم مہمان بیتگ و مہمان شونایگ لوٹنت و آپ تام لوٹاں، گڑا اے میری ءِ کلات دیما بیتا واجہ منی اشکنگا۔ ہمدا اے مہمان جلی و مہمانداری بلوچ ءِ ہما بنکی دوداں چہ یا دودے۔ و ادا بادشاہے بیتگ، بلوچے بیتگ، ایشی ءَ مہمان نوازی کتگ و مہمانداری کتگ۔ یک منی وتی یک دستونکی بندے کہ وہدا میری ءِ کلات ءِ پیشگا برہنگ کتگ۔ وہدا میری ءِ کلات ءِ پیشگا برہنگ کتگ، مرچاں آ کیچ ءِ چنال ءِ جاہ ءَ رستگ کاش و کک۔ جاہے گام و جاہے میدان، جاہے گوستیں ما پدرک۔ گوشت کیا مارا چہ زند ءِ رپک و راہاں ہچ مسک۔ سلامت و وشنود بات ئے واجہ و دوستاں، مشمئے کستر برجان بلوچ چہ پیشنا۔